السلام عليكم. معكم ميسيو محمد كامل، مدرس اللغة الفرنسية بمدرسة المنصورة كوليدج الدولية للغات. إن شاء الله ابتدي أشرح معكم unité 4 المنهج الصف الثالث الثانوي. تتكلم على Le Club des Voyageurs، معناه نادي المسافرين. Le Club des Voyageurs معناه نادي المسافرين. ليسون 1 الدرس الأول بيتكلم على les moyens de transport. هنبدأ مع بعض نقرأ الكلمات. مو ماسكولا يعني الكلمات المذكرة: un casque, un gant, un blouson, un choix, un arrêt, un voyage, un biton, l'air, un barrage, un soleil, les rêles, le sol, une croisière, une balade, une promenade, une piste cyclable, une roue, une gare, une centre de sécurité, une planche, l'eau, la terre, la route, une chaleur, une énergie, une lumière. نقرأ مع بعض وسائل المواصلات: moyen de transport: un autobus, un bus, un TGV معنى القطار السريع، un tramway أو un tram، un vélo، un scat، un scooter، un pied، un cheval، un métro، un train، un autocar أو un car، un bateau، un avion، un taxi، les relais، une voiture، une moto، une bicyclette. الأفعال لازم أتعلمها في الدرس ده: monter، proposer، rencontrer، voler، voyager، accompagner، emmener، marcher، consommer، rouler، circuler، s'arrêter، se déplacer، attendre، descendre، répondre، prendre، dormir، paraître، disparaître، avoir mal à، avoir la force. طبعا لازم أعرف تصريفات الأفعال دي. أول فيرب عندنا فيرب descendre معناه ينزل. troisième groupe مجموعة تالتة. attendre ينتظر. prendre يأخذ أو يركب أو يتناول، طبعا مع وسائل المواصلات معناه يأخذ أو يركب. se déplacer معناه يتنقل. الجرامير اللي أنا لازم أتعلمه في الدرس ده: حروف الجر الخاصة بوسائل المواصلات. أول حرف عندنا حرف O. إمتى بستخدم حرف O مع وسائل المواصلات المغلقة، يعني اللي لها باب وبتقفل؟ Je vais à l'école en bus. Je me déplace en taxi. بتنقل بالتاكسي. On va à la plage par le bus. هنا تاني حرف عندنا اسمه par، بستخدمه لو وسيلة المواصلات محدد. تالت حرف جر عندنا حرف جر A. امتى بستخدمه مع وسيلة المواصلات المكشوفة. يعني ايه مكشوفة؟ يعني ملهاش باب وبتقفل. ممكن استخدم مع فيلو وموتو وبسكلات حرف جر O لو ملقتش حرف جر A. طبعا عندنا فيرب براندر معناه يأخذ أو يركب مع وسيلة المواصلات، لازم يجي بعده محدد. Je prends le vélo pour aller au club. نفس الكلام مع فيرب attendre. attendre معناه ينتظر، لازم يجي بعده محدد. par exemple j'attends le bus، أنا أنتظر الباص. تاني فيرب عندنا فيرب descendre، بيجي بعده حرفين جر. حرف جر de
زائد وسيلة مواصلات بس تدو بأشكالها، يعني ليها 4 أشكال. par exemple je descends de train، أو حرف جر زائد مكان. par exemple je descends au 5e arrêt، أنا هنزل في الموقف الخامس. أو je descends à la gare، هنزل في محطة القطار. الفيرب اللي بعد كده اسمه monter. monter بيجي بعده حرفين جر، يا إما حرف جر plus cheval، أو حرف جر دو زائد وسيلة مواصلات. par exemple je monte dans le bus، elle monte dans un taxi. طبعا الموضوعات اللي لازم أتعلمها في الدرس ده موضوع مهم جدا، بيتكلم على أهمية وسائل المواصلات. Parlez de l'importance des moyens de transport et dites quel moyen vous aimez prendre. اتكلم عن أهمية وسائل المواصلات وأي وسيلة مواصلات تحب أن تأخذها أو تركبها. Les moyens de transport sont très importants. وسائل المواصلات بتكون مهمة جدا. Ils nous aident à se déplacer facilement en ville. بتساعدنا إن احنا نتنقل بسهولة في المدينة. Pour moi بالنسبة لي pour aller à l'école عشان أروح المدرسة je prends le métro، هاخد المترو. C'est plus confortable et moins cher، أكثر راحة وكمان رخيص. Mais quand on va hors de la ville، لما أجي أخرج برا المدينة بقى on prend le train، هركب القطر أو هنركب القطر. Pour aller chez mes amis عشان أوصل أو أروح عند صحابي je vais à vélo، هروح بالعجلة car elle est rapide et pratique، لأنها سريعة وكمان عملية. الموضوع التاني المهم أيضا بيتكلم على وسائل المواصلات بس en Égypte في مصر. Que préférez، ماذا تفضل. vous prendre pour les distances longues، بتركب ايه للمسافات الطويلة. et que préférez، وماذا تفضل vous pour les distances courtes، للمسافات القصيرة. En Égypte il y a beaucoup de moyens de transport، في مصر يوجد الكثير من وسائل المواصلات زي ايه تاكسي، بوس، افيون، باتو، تاكسيات وباصات وطائرات وكمان مراكب. pour les distances courtes، بالنسبة للمسافات القصيرة il y a les taxis، يوجد التاكسي، les bus، الباصات، le métro وكمان المترو. mais j'adore le métro، ولكن أنا بعشق المترو. ليه؟ car il est rapide et propre، عشان سريع وكمان نظيف. pour les distances longues، بالنسبة للمسافات الطويلة il y a les trains، موجود الإطارات، les avions، الطائرات، les autocars، العربيات الكبيرة. mais je préfère prendre le train، ولكن بفضل نركب القطر car il est rapide et moins cher، لأنه برضو سريع وكمان رخيص. خلصت الكلام اللي أنا هتعلمه في الدرس ده لميادة ترانسبور وسائل المواصلات. أهم حاجة أشوف أنا هستخدم أنهي فيرب. طبعا أول فيرب عندنا فيرب براندر أو أتوندر، بيجي بعده محدد لو، لا، الأبوستروف، لي، زائد وسيلة المواصلات. par exemple je prends le train، أنا هاخد أو هركب القطر. j'attends le bus، أنا انتظر الباص. تاني فيرب عندنا فيرب descendre، معناه ينزل. ينزل من وسيلة فياخد دو بأشكالها. par exemple je descends du train، أنا هنزل من القطر. je descends de la voiture، أنا هنزل من السيارة. ممكن يجي بعده حرف جر a plus مكان، يعني حرف جر بأشكاله زائد مكان. par exemple je descends au 5e arrêt، أنا هنزل في الموقف الخامس. je descends à l'arrêt numéro 5، هنزل في الموقف رقم 5. الفيرب اللي بعد كده فيرب monter، بيجي بعده حرف جر دون زائد وسيلة مواصلات. ممكن يجي بعده حرف جر زائد cheval. par exemple je monte dans le train، je monte à cheval. طبعا في أفعال تانية لازم استخدم مع حروف جر معينة زي verb se déplacer، معناه يتنقل، voyager، يسافر،
aller يذهب بيجي بعده حرف جر. on زائد وسيلة مغلقة par exemple on taxi. a زائد وسيلة مكشوفة par exemple à vélo. تالت حرف جر باغ زائد أي وسيلة تبدأ بمحدد par exemple لو فيلو لو تاكسي. par exemple je vais au lycée أنا أذهب للمدرسة الثانوي. on pousse استخدمنا on عشان وسيلة مغلقة. on métro برضه عشان وسيلة مغلقة. à vélo وسيلة مكشوفة. à pied مشينا على الأقدام. par la voiture علشان. هنيجي مع بعض نتكلم على سؤال المواقف. رقم 1 pour demander à un ami pourquoi il prend le métro. عشان تسأل زميلك ليه هو بيفضل المترو. il dit هو اللي هيرد عليك هيقول car il est moins cher لأنه رخيص. رقم 2 votre ami vous demande la cause de votre préférence pour avion. زميلك بيسألك سبب تفضيلك للطيارة. vous dites فأنت اللي هترد عليه هتقوله pour arriver plus vite عشان أوصل بسرعة جدا. رقم 3 pour vous informer عشان أستعلم sur les moyens de transport عن وسيلة المواصلات pour aller en ville اللي أنا هذهب بيها في المدينة. أنت هترد هتقول comment vas-tu en ville لأنك أنت اللي هتقول السؤال. vous demandez à votre ami comment il se déplace en ville. أنت اللي بتسأل هنا زميلك إزاي هو بيتنقل في المدينة. il dit هو اللي هيرد عليك هيقولك je prends l'autobus هاخد أو أركب الباص أو الأتوبيس. vous vous informer sur l'heure d'arrivée du métro. انت بتستعلم عن وقت وصول المترو. vous dites انت اللي هتقول السؤال هتقول quand le métro arrive امتى المترو هيوصل. vous informez votre ami l'heure d'arrivée du métro. انت اللي بتخبر زميلك عن وقت وصول المترو فانت هتقوله il arrive à 6 heures الساعة 16 يعني الساعة 4 مساء. vous voulez aller avec votre papa pour faire de la natation. انت عاوز تروح مع والدك عشان تمارس رياضة السباحة. vous lui dites انت هتقوله emmenez-moi au bord de la mer خدني معاك او اصطحبني على شاطئ البحر. رقم 8 vous aimez faire du vélo. vous dites انت بتحب تركب العجلة انت هتقول je vais au lycée à. رقم 9 votre ami vous vite arriver au travail. زميلك عاوز يوصل بسرعة للشغل بتاعه أو للعمل بتاعه. vous lui dites أنت هتقوله prends le taxi ريح دماغك وخد التاكسي. on vous demande بنسألك أو بنسأل le moyen de transport عن وسيلة المواصلات que vous prenez اللي أنت هتاخدها pour aller au lycée وأنت رايح المدرسة. on dit احنا اللي بنسأل واحنا اللي هنقول طبعا يبقى هنقول السؤال comment vas-tu au lycée. نيجي بعد كده لسؤال الجرامر. لازم نركز كويس جدا يا جماعة في الفيرب وحرف الجر. je vais au lycée à vélo. ليه؟ عشان فيلو وسيلة مكشوفة. je fais de vélo لأن فيرب فير يأخذ دو متغيرة وفيلو مذكر. je prends le vélo pour aller au lycée. ليه؟ علشان فيرب براندر بياخد محدد. tu vas au travail en طبعا كلها 4 أشكال على حسب اللي جاي بعدها. كيل بوس لأن الباص كلمة مذكر. نفس الكلام كيل ترا لأن ترا كلمة مفرد مذكر. إنما رقم 6 كيل فواتير. كيل فواتير اللي هي الفيمينا المؤنث يعني. ليه؟ عشان كلمة فواتير مؤنث. رقم 7 كيل افيك اس بس الجمع المذكر ليه عشان مويا دو ترانسبور تو بريفير كلمة مويا جمع مذكر. جو ديسون فيرب ديسوندر بيجي بعده حرفين جر. حرف جر دو زائد وسيلة يبقى دو لا فواتير. فيرب مونتي ياخذ حرف جر دون. جو مونت دون لا فواتير. رقم 10 جو برون فيرب بروندر بياخذ محدد لا فواتير. جو في au lycée en voiture. je vais au lycée
par la voiture عشان في محدد. j'habite loin du lycée. أنا أسكن بعيد عن المدرسة. mais ولكن je marche بحب أمشي. je fais une croisière. طبعا كلنا عارفين une croisière معناها رحلة نيلية. طبعا بتتعمل بالباتو يعني المركب. non au نقط du car on descend. ليه؟ عشان او equal il بتساوي il كأنه بصرف الفيرب مع ال. نيجي مع بعض سؤال الإيميل. طبعا أي إيميل بيكون بالشكل ده دو objet من إلى والأوبجي اللي هو الموضوع بيتكلم على les vacances. سالو أهلا أوتو باستي vacances أين أنت تقضي أجازتك يبقى عاوز مكان. كومو tu vas إزاي بتروح avec qui مع مين. سالو طبعا هرد عليها بسالو. je passe mes vacances à Alexandrie. j'y vais en train هروح بالقطر. j'y vais avec ma famille. نيجي مع بعض لسؤال الموضوعات. أول موضوع بيتكلم بيقول parler de l'importance des moyens de transport. اتكلم عن أهمية وسائل المواصلات. et dites quel moyen vous aimez prendre. وقول أي مواصلة أنت بتحب تركبها. طبعا الموضوع ده عندنا بالنص في الموضوعات. الموضوع التاني بيقول parler à votre ami français. اتكلم مع زميلك الفرنسي de votre ville عن مدينتك وجايب عناصر لازم استخدمها. ليو مكان المدينة. تو الطقس جواها عامل ازاي. moyen de transport وسيلة المواصلات. طبعا هتكلم جمل بسيطة خالص فاعل وفعل ومفعول. j'habite à منصورة c'est une belle ville. أسكن في المنصورة إنها مدينة جميلة. منصورة se trouve à دقهلية. منصورة تقع في الدقهلية. le temps est beau. الطقس بيكون جميل. à ma ville il y a beaucoup de magasins et restaurants. في مدينتي يوجد الكثير من المحلات والمطاعم. à ma ville في مدينتي il n'y a pas de cirque. مفيش سيرك. à منصورة il y a beaucoup de moyens de transport. يوجد الكثير من وسائل المواصلات comme مثل les taxis, les bus. j'aime me déplacer. بحب أتنقل en taxi. j'aime beaucoup ma ville. بحب جدا مدينتي. شكرا لكم.